أرأست زينام أمرار حز تفلاليو بوليتيكاوي بارتيتات مثل قدماء منيستر دكتور أبي أحمد زيت ساليتهم ودب حبرات منقستات أبي إثيوبيا تفلاليو سرحتي زلق المعات مرقات زغل 6.5 بليون دولار من مدة كيرو كابه وصاي إيران إسرائيل بلعلي إيران تفنو متقعتي تطعم تزيبيلا أب زعبا نيوكلير عين زرارة مكبلو مصر قدات وصاي إيران قلتهم سلامت أنا هبلي كم يتم شو خبركم من تملكتنا كاب إي تي في مدب قنقات تقرني على تو مار زينا 5 جميرونا بخم كبليو مار زينا أنا مرحبا نزريت بري حبيركم كتسألني هي فلما حتصر زيناتات قدماء منيستر دكتور أبي أحمد مس أمريكا جنرال مارين كوربس ذات يوم قدماء منيستر دكتور أبي أحمد مس أمريكا جنرال مارين كوربس أزازي أفريقيا من مس زخون جنرال مايكل لانغلي زاتيوم ثم قدماء منيستر محبراو ميديوم وزم حلالفهم الأختي أمريكا جنرال مارين كوربسن أزاز أفريقيا من مس زخون جنرال مايكل لانغلي حبراو بهجتات أب زخون خلتي أون زبون زعباتات أما تزجبر زاته لو منجهو الساليت نايلهم مس ودبات بوليتيكا ذات مكياد أكل مغيار هو بوليتيكا يخبلو قدماء منيستر أبي أحمد قاليتهم ثم قدماء منيستر نزيز بلو كود ودبات بوليتيكا ذات أبسل على الحطوطات من لا شبزها بالأوانيوم أبا مبريهم مس ودبات بوليتيكا زقبر ذات أبوشت نزلو خفتات كابهم كنسمعون مفتاشيلهم بوليتيكا وهو نمسفاح بزملكات كلتا مسارتها وحسابات اللوز بلو ثم قدماء منيستر نسمون نحن متحبار نيوم كبلو أبريهم نحن راح نتخوينو نابقونت زي من ردان زأتو سلازخونا متحبارة بزقباء قدايت حبابيرنا خن النحنح أب نخل لهم قدايت لما خن النحنح ينايلهم أب منقو نحن ميزان محلاو كم زقباء بمقلات كلنا قرب نحن تاقيرنا يوز إيتاوي أين خونني لناينا نأمني لهم كلهم إثيوبياوي هفتات بمتقان كسجاجر لهم كلو قدماء منيستر دكتور أبي أحمد قليتهم قدماء منيستر دكتور أبي أحمد أبوتاتنا سرحوهم كلهم إثيوبياوي هفتات بمتقان كسجاجرو اللهم ميلام ثم قدماء منيستر كابل ملا إثيوبيا استوبزات وتوكلت ودبات بوليتيكا أبزكايد وزته منجستي أبوشت لوتي حادث وسائلهم بلتقنا لوتيو حزوالا أي رداهم الناس أنحخ رداكم يخبرون حبيرهم أبا مدرخ قبائي إهادق نحنا معازينا محازوت نخون زبلو محازوت تكالات نسوهم قانعيهم من نابلو يقفعوهم كم زنبرو بمحبار نايت مالز قفع مخانون نايلو مدما نوع حابيرنا نسرح زبل مخانو أبريهم كلهم يتبعوا هفتات بمزقان كم محايشو اللوهم كبلو حابيرهم ودب حبرات منقستات نزلقن كل مداون لمعات إثيوبيا زقبرو دقافات أناخيرو كم زغطللو أفليتهم ودب حبرات منقستات بإثيوبيا تفلاليو سرحات زلق اللمعات نمدقاف زخل 6.5 بليون دولار دقاف سممع الساليتهم تسممع حجز وانا تحف ودب حبرات منقستات كمون وانا متحواري سبقاو حجز أبي إثيوبيا دكتور راميز ألاكافارون منيستر ديتا منيستر جنزب سمريتا سواسون فريمو مويم تسممع إثيوبيا قصالنا سلوان كل مداون لمعات نمرقاز تقبرو تعرنا مدقاف زعلم خمس خونة تقليتهم اتنحموش عمتات تقبراو زقبر سممع أبا إثيوبيا قطاباوي نمعباي وحسنا مقبن مرقاز نلمعات إنرجي نتمرتي لوت إخبابا أيرن مكل خالن نخالوت عودتاتن كمزوعل تحبيريهم حقازي وانا تحافي ودب حبرات منقستات كمون وانا متحابري سباو حقازا بإثيوبيا دكتور راميز ألاكاباروف أبتقوان كمزبلوو تدقف سرحة المعات إثيوبيا محجاز زخليهم أبا قصالون ودب حبرات منقستات هاو إثيوبيا نزسالوتو سرحة المعات زقبرو دقافات أنخيرو كم زغطللو أرقاقيتهم ميستر ديتا ميستر جنزب سمريتا سواسو بقدان اتسممع إثيوبيا نتسالوتو سرحة المعات وسانة 5 خونة تزاريبا ودب حبرات منقستات نزقبرو زلو دقاف بمسكن وزيتاون تتسممع بتخرات كسر راهيلان
أب عودي فريات حرشاز تهاب فقاد دللا تسريزوم مستر نقدن زوام تأسرن أب عودي فريات حرشاز تهاب فقاد دللا ملو بملو تسريزولهم مستر ديتات مستر دكتور عبد الحكيم ملو كمزبلو أب تعودي من التوت كي وسخو سرعة نقد زربشو بزوحات دللت اللوم بمهانو دما بزوم فرياتات أبات كلتن فرامران كمون أب إنساس تهاب فقاد دللا ملو بملو خمس تسرز تزاريبهم نسيع بروما دللتي كاب عداقا خوصو 5 جبر بمحبار قبل عليه 3 شح دللتن الرخبتن سقمت 5 وسد بريهم بتمساسالو عود عداقا سمينتو سرعتنا عداقا بمزرقاح وقا سمينتو تحت فرق نخنك 5 جبر حبيروم ኢትዮጵያ ስደተኛታት መቀባል ንትገብሮ ደገፍ ኔዘርላንድስ ትገብሮ ምትሕባረ ጥንኺራ ከም ትቕጽለሉ ኣብ ኤምባሲ ኔዘርላንድስ ኣብ ኢትዮጵያ ዋና ምትሕበር ጉዳያት ዘባዊ ስደተኛታት ታይስቲ ሶንዳል ገሊጾም እቶም ዋና ምትሕበር ምስ ግልጋሉ ዜና ኢትዮጵያ ብዝነበሮም ጻኒሒት ኢትዮጵያ ስደተኛታት ተቐቢላ ምትንጋር ትገብሮ ዘላ ኣስተዋጽኦ ኢዶም ኢትዮጵያን ስደተኛታት ሓለዋ ኣብ ምግባር ፍቃድ መስርሒ ኣብ መሃብ ተጠቀምቲ ዲጂታል መለለይ መንነት ንኮኑ ንዝተፈላለዩ ኣገልግሎታት ንክረኽቡና ምግባር እወንታዊ እጃም ናበርከተት ከም ዝኾነ ተዛሪቦም መንግስቲ ኢትዮጵያ ስደተኛታት ብሓቋፍነት ዘተኣናግደሉ ኣሰራርሓ መንግስቲ ኔዘርላንድስ ከም ዝድግፍ ሓቢሮም ኔዘርላንድስ ሰብኣውን ልምዓታውን ደገፍ ናገበረት ከም ትርከብ ብምሕባር ኣብ ቀጻሊ እውን እቲ ደገፍ ተጠናኺሩ ከም ዝቕጽል ኣረጋጊጾም እቲ ሃገር ምስ ካልኦት ዓለም ለኸ ትካላት ልምዓት ብምትሕብባር ኢትዮጵያ ሓዊሱ ኣብ 8 ሃገራት ተግባራዊ ዝግበር መርሃ ግብሪ ልምዓት 4 ዓመት ከም ዘለዋ ረድዮም ኢትዮጵያን ኔዘርላንድስን ዘለዎን ታሪኻዊ ርክብ ኣብ ንግድን ኢንቨስትመንትን ሰብኣዊ ደገፍን ካልኦት ዓውድታትን ተጠናኺሩ ከም ዝቐጸለ ተዛሪቦም ኔዘርላንድስ ኣብ ዓውዲ ኢንቨስትመንት ኢትዮጵያ ብንቕሓት ካብ ዝሳተፉ ሃገራት ኣባል ሕብረት ኣውሮፓ ከም ዝኾነት ብምግላጽ እተን ሃገራት ኣብ ሕርሻ ጠቓማማይ ሓለዋ ጥዕናን ካልኦት ዓውድታትን ጥንኩር ምትሕብባር ኣለወን ኢሎም ኣብ ቀጻሊ እውን ርክብ ክልቲአን ሃገራት ናብ ዝለዓለ ብርኪ ንምስጋር ዝተፈላለዩ ስራሕቲ ከም ዝሳለጡ ወሲኾም ገሊጾም ማድ ዜናኹም ኣብ ምክትታል ትርከቡ ሕዚ ድማ ብዝርዝር ናብ ርዕዮም ጉዳያት ክንሓልፍ ዘመናውን ሳይንሳውን ኣገባብ ዓባብያ ህጻናት ብምስዓብ ልምዓታዊ ዜጋ ምፍራይ ከም ዝከኣል ሰብ ሞያ ስነ ልቦና ይሕብሩ ወለዲ እውን ሓሳብ ደቆም ግዜ ሂቦም ብምስማዕ ጥራሕ ውጽኢታዊ ይኾኑ ብዛዕባ ምህላዎም ገሊጾም ንጸብጻብ ሜሮን በረዳ ሙሉ ብርሃን ግርማይ أبزي نيو لايف أبز تسنيت كال سلطنا استأكبوا زوم ولدي نبزم أخل زمتلو عند علامة ندقوم زحاش صباح نمهابيو عدس لستز أنا زخونت ويزرو ما كداون نبز تكال زمتلو عند علامة ندقة زحاش تاده نمخانيو يخون برا بتسلطنا ترخيبه استعذبت ونجار ولدي أبات تعبابيا ولادهم بركز بلو جيجاتات كم صرحيو أنا بفيت براسي مالتنا ጥሩ እናት ይሆንኩ ነው የሚመስለኝ ግን ሳያው በጣም ብዙ ክፍተቶች ደግሞ አሉ أنا قدم كبل أخلتي عد زخون كخوينو يسمع النيرو قنا دما بركت زبالة قدلتات نيرو مني أنا 5 زدال خوون خخونية زدال نيره كم أونية أعبي يوم طفعات انترئي نخير السعو غيره شعو يزغز عمنيره حزي تقريمي ندق يمسمعون جميري ኣብ ኢትዮጵያ ዝርከቡ መብዛሕትኦም ወለዲ ድሌትን ስምዒት ውላዶም ዝሓለወ ስርዓት ኣተዓባብያ ከም ዘለዎም ዝገለጹ በዓል ሞያ ስነ ልቦና ሄኖክ ሃይለማርያምን ኣተዓባብያ ህጻናት ውጽኢታዊ ንኹን ግዜ ሂብካ ምድማጽ ኣላይ ምዃኑ ይሕብሩ ልጆች አይሰሙም አይደመጡም ስሜት የላቸውም አይወስኑ ህጻናት ይሰሙዑን ስሜት የብሎምን ምስ ወለድ ርክብ የብሎምን እዚ ጌጋዩ كم سب كبري دليوم هسان طرح كم زخونه مرأي اخول يكونن سب مخانو مرداون عدلايو هسانات تقدم لنا بزعبا زدليو ነገር ግልጽ ጌርና ንነግሮም እንተ ዳ ኮይና ሕግ ወን ተውጺናሎም መስመሮም ሒዞም እዮም ዛዓብዩ ትልቁ ኢንቨስትመንት እቲ ዛዓቢ ኢንቨስትመንት አወላዲ ይስራሕ ኣብ ሰብ ይስራሕ ሰብ ተኩር ክኾን ይግባ ኣብ ኣምሮም ንሰርሕ እንተ ዳ ኮይና ሃገርናውን ክትምዕብል እያ ህጻናት ካብ ጊጋው ምን ምዕራም በትሪ ኣላይ ከም ዝኾነ ዝሓበሩ እቶም በዓል ሞያ ብሳይነሳዊ መንገዲ ናብ ዝሓሸ መንገዲ ሙሳድ ከም ዝከኣል ይሕብሩ ዘመናዊ ቅጣት አለ ዘመናዊ ልጆች አስተዳደግ አለ
ዘበናው መቕጻዕት ኣሎ ዘበናው ተዓባብያ ህፃናት እውን ኣሎ ብዘይ ዝኾነ ጥርዓን በትሪ ንስምዒቶም ዋጋ ሂብና ህፃናት ብስነ ምግባር ምዕባይ ይከኣል እዩ ንደቃ እኹል ግዜ በመሃባ መንጎ ደቃን ኣብ ባዕላ ዝነበረ ጉለት ምጽባብ ከም ዝኽኣለ ዝገለጸት ወይዘሮ ማክዳ እውን ህፃናት ግዜ ሂብካ ምስማዕ ካብ ብዙሕ ጌጋ ከም ዘድሕን ትገልጽ እናቶች የምመክረው ጊዜ ሰጣችሁ እናቶች አዳምጡ ልጆቻችሁ ንኣዴታት ዝምዕዶ ጊዜ ሄብክን ንደቅኽን ስምዖኦም መሓዛ ንኾኖም ተዳ ኮይና ካሊ መሓዛ የድልዮምን እዚ ብዛዕባኦም ንምርዳእ ይጠቕመና እዩ ህፃናት ውጽኢታት ተዓባብያ ወለዶም ከም ምዃኖም መጠን ህፃናት ብጽቡቕ ስነ ምግባር ንምዕባይ ወለዲ ሰናይ ስራሕ ብተግባር ከሪእዎም ከም ዝግባእ ይግለጽ ማሕበራዊ ምትእስሳር ገጻት ብምጥላፍ ገንዘብን ውልቀ መረዳእታን ዝጉሕሉ ሰባት ምህላዎም ንኢቲቪ ዝሓበሩ ዜጋታት ኣፍሊጦም በዚ እውን ማሕበረሰብ ጥንቃቐ ክገብር ከም ዝግባእ ተገሊጹ እዩ ንጸብጻብ ዛህራ መሐመድ ደሃብ ያሲን ዲጂታል ቴክኖሎጂ መሰረት ዝገበሩ ምጭብርባራት ፈተና ዓለም ካብ ዝኾኑ ቀንዮም ኣለው ኣብ ሃገርና እውን ብፍላይ ቅድሚ ቁሩብ ግዜያት ከም ዝበሉ ምጭብርባራት ኣብ ውልቀ ሰባትን ትካላትን ጉድኣት የብጽሑ ኣለው አንድ ጓደኛ ነበረችኝ እና ኦንላይን ስራዎች የምትሰራ አርቲስት ናት ሓንቲ መሓዛ ነይራትኒ ኦንላይን ስራሕቲ ትሰርሕ አርቲስት ያ ንሳ ቴክስ ሰዲዳትለይ ፈለማ ከም ዝፈልጡ ኮይኖም እዮም ሰላምታ ዝጅምሩ ካብኡ ሓድሽ ኦንላይን ስራሕ ስለ ዝጀመሩ ኣባል ኹን ኢላትኒ ኣብ ቨርቲኬሽን ኮድ ክመጸኪቡ ንሱ ስደድለይ ኢላትኒ ሸኩለት ስለ ዝነበርኩ ወዲያው ነቲ ኮድ ሰዲደላ እዚ ማለት መእተዊ ረኺባ ማለት እዩ በጠፋበት አጋጣሚ ነው ይህ ሁሉ ነገር ሀፕን ያደረገው ስልከይ ጠፊኡ ነይሩ ኣብ ዝጠፈሉ አጋጣሚው ብዙሕ ነገር ዝተፈጥረ ስልከይ ምስ ወሰዱ ኢሜይልን ፓስዋርድን ቀጥታ ናብ ባዕሎም ቀይሮምዎ ኣብ ፌስቡክ ንዘሎም ሓብተይ እናጻሓፉ ገንዘባቡ ምባል ጀሚሮም ኢንስታግራምን ፌስቡክን እንዲሁም ቴሌግራምን ጨምሮ ኢንስታግራም ፌስቡክን ቴሌግራምን ስራሕቲ ምፍላጥ ብምቕማጥ ኣብ ገዛ ኮይንኩም ልዕሊ 100,000 ብር ክትሰርሑ ትኽእሉ ኢኹም ብምባል ምሳና ንምቕጻል ድማ ብር እትኸፍሉ ኣካውንትኩም ኣክቲቭ ንክኾን በማለት ብር ይጥዩ ገንዘብ ይጥይኹ ሰሞያ ዲጂታል ቴክኖሎጂ ሕብረተሰብ በዞም ጉሒላታት ጉድኣት ከይበጽሖ ጥንቃቐ ክገብር ከም ዝግባእ ይምዕዱ ክኒስት ማን ነው ትክክለኛ መረጃ ነው አንዳንድ ጊዜ ከአፕ ስቶር እና ከፕሌይ ስቶር እንተዋሓደ ምን እዩ ትክክለኛ መረዳእታት እዩ ክንብል ኣለና ዘየሎ አፕሊኬሽን ጉግል ወይ ከዓ ካሊ ንምንታይ ነውርድ ምስመን ከም ንጽሓፍ ንደዋወል ኩሉ ሕሊፉ ዝህብ ተኮይኑ ጉድኣት እናምጽእ እዩ ስለዚ ብዝግባእ ምጥቃም ካብ ትክክለኛ ፍልፍል ጥራሕ ምውራድ ኢሉ እውን ነቲ ፍልፍል ወይ ከዓ ሶርስ ምፍላጥ ይድሊ ኣብ ኢቲቪ አዲስ ቀን ጉዳይ ሃገር ዝተረኸቡ ኣጋይሽውን ዜጋታት እቲ ጸገም እንተጋጠሞም እንታይ ክገብሩ ከም ዝግባእ ግንዛበ ስለ ዘይብሎም እናተጎድኡ ብምዃኖም ነቲ ጸገም ንምፍታሕ ብፖሊሲ ዝተደገፈ ኣሰራርሓ ክትግበር ከም ዝግባእ እዮም ዘመላኸቱ የግለሰቦች አቤቱታን በተመለከተ ካብ ውልቀ ሰባት ዝመጹ ቅሬታ ብዝተወደበ መልክዕ ዝመጽ የለን እዚ ማለት ግና ኣብዚ ሃገር ትመጥቃዓት የለን ማለት ኣይኮነን ጥሕሰት ውልቀ ዳታ ኣሎ ግና ናባና ዝመጽ ሕቶ የለን እዚ ግና ውልቀ ሰባት እቲ ዘለዎም ግንዛበ ስለ ዝኾነ እዩ ፖሊሲ ስትራቴጂ እነዚህን መጠበቅ የሚያስችል በፖሊሲን ስትራቴጂን ነዚ ምሕላው ዝኽእል ብስነ ስርዓት ተሰናዲኡ ብብርካ ሃገር በደረጃ ትካል ኢሉውን ኣብ ሕድሕድ ዲጂታል እሴት ምስ ቴክኖሎጂ ብዝተሓሓዝ ስራሕ ዘለዎም ሰባት ነዚ ፖሊሲ ብብብርኩ ዝፍጽሙሉ መምርሒ ተሰናዲኡ ዝኽየደሉ ኮይኑ ስለ ዘሎ በዚ ምክልኻል ይከኣል እዩ ዲጂታል ቴክኖሎጂ መሰረት ዝገበሩ ምጭብርባራት ካብ ውልቀ ሰባትን ትካላትን ብዝሓለፈ ኣብ ሃገር ዘስዕብዎ ጸገም ስለ ዝህሉ መረዳእታ ናይ ምምዝዛንን ምጥቃምን ልምድና ክሰፍሕ ይግባእ ኣመራርሓ ዝተፈላለዩ ፖለቲካዊ ፓርቲታት ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዘተሳሊጦም ኣብቲ ዘተ ዘላቂ ሰላምን ተሳትፎን ሓናሕቲ ፖለቲካዊ ፓርቲታትን ኣብ ህንጸት ሃገረ መንግስቲ መሰረት ገበሩ ሕቶታት ተላዒሎም ዝነበሩ እንትኸውን ተሳትፎ ተንሓናሕቲ ፖለቲካዊ ፓርቲታት ከዓቢ ፖለቲካዊ ፓርቲታት ሓሳቦም ጠሚሮም ተዋዲዶም ከቃለሱ ጻውዒት ቀርቢዮም መርሃ ሰላም መረሳ ተወስኸሎም መቐመጢኦም ኣብ ዋና ከተማ ሃገርና አዲስ አበባ ዝተፈላለዩ ክልላት ምስ ዝገበሩ ፖለቲካዊ ፓርቲታት ክቡር ቀዳማይ ሚኒስትር ፌደራላዊት ዲሞክራሲያዊት ኢትዮጵያ ዘተ ኣሳሊጦም ነይሮም ዝተፈላለዩ ፖለቲካዊ ጉዳያታት ዝመጹሉ ከባብን ዝውክልዎ ማሕበረሰብ ብሓፈሻ ሃገር ዝገጥማ ዘሎ ጸገም ብምብራህ ተበግሶ መንግስቲ ታይ ከም ዝመስል ሕቶ ኣቕሪቦም እዮም አሁን ሕዚ ዘሎ ምህዳር ፖለቲካ ክንደይ ዝኣክል ገፊሕን ሓቆፋይን እዩ ናይ ጣብያታትን ወረዳታትን ከምኡውን ኣብያተ ዕዮ ክልል ማዕጾ እናተሰበረ ማሕተም እንትምንዛዕ
ብዙሕ ሰብ ንመቕተልትን ቁስለትን እንትሳጥ ኣሕሪእና ኢና ተለያዩ ኣብ ዝተፈላለዩ ክልላት ዘንሳፈፈ ጸገም ጸጥታ ዘላነት ንምፍታሕ መንግስቲ እንታይ ሓሲቡ ኣሎ ወጣቱ በዛ መንገድ መንሰይ ዕጥቂ ፈቲሑ ናብ ሰላማዊ ናብርኡ መጺኡ ቁጠባዊ ዕቤቱ ከረጋግጽን ክነብርን ኣለዎ ክሰርሕ ግቡእ እዩ ጠለቡ ምዕባለ እሞ እዚ ጠለቡ እንተዝድህሰስ ኣብ ህዝብን ሃገርን ሓስያ ዘብጽሕ ዘሎ ጸገማት መበገሲኦም ድሑር ድሌትን ጠለብ ኣፈጻጽማን ምዃኑ ዘዘኻኽሩ ክቡር ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣብ ፖለቲካዊ ድሌትን ተግባርን ዘሎ ተጻብኦ ገሊጾም ህዝባዊ ጠለባትን ፖለቲካዊ ጠለባትን ፈሊኻ ዘይምርኣይ ቀንዲ ብድሆ ምዃኑ ይገልጹ ኢትዮጵያ ውስጥ ያለው የሰላም ችግር ጸገም ጸጥታ ኢትዮጵያ ሰረቱ እንታይ እዩ ኢልኩም ሕቶ እንተልዒልኩም ድሌት ብሓይልን ምፍጻም ዝግበር ድሑር ድሌት እዩ ትምህርቲ ምህናጽ እውን ህዝቢ ምፍራስ እውን ምእንተ ህዝቢ እዩ መምሃራን ምዕጋት ምእንተ ህዝቢ ዝግበር ቃልሲ እንተኾይኑ ዘበናዊ ድኹዒ ናብ ማሕበረሰብ ከይበጽሕ ቃልሲ እንተተባሂሉ መንግስቲ ዘበናዊ ድኹዒ ዓጊቱ ኢልካ ምእዋይ እውን ቃልሲ ተባሂሉ ይሰራዕ ህዝባውነትን ንሓፋሽ መትሐዚ ምግባርን መስመር ጥሒሶም እንትተሓዋወሱ ከለው ህዝባውነትን ንሓፋሽ መትሐዚ ምግባርን ወሰን ጥሒሶም ክትሓዋወሱ ከለው ርኑብን ጉሒላን ማዕረ ዘእውይሉ ባይታ ተፈጢሩ ኣብ ሕድሕድ ቁሉላዋት ሃገር ዝድመጹ ኣውያታት ኣስተውዒልክምዎም እንተኾይንኩም ፍልፍል እቲ ጸገም ነቲ ጸገም ተበሊጹ ክርባሕ ላዕሊ ታሕቲ ክብል ትዕዘብዎ ዝኣመሰለ ጽውጽዋይ ስግኣት ዝኾነሉ ጊዜ ሓሊፉ እዩ ኣይኮነን ጎበዝ ዓዲ ዝኾነ ይኹን ሓይሊ ኢትዮጵያ ብሓይሊ ከንበርክኽ ኣይክእልን በዚ ሓሳብ كأتوكم أي جبان إثيوبيا حانتيا حانت خيناون كتقصليا 273 ተናሕናሕቲ ውድባት መንግስታዊ ሓላፍነት በብብርኩ ሒዞም ይነጥፉ ምህላዎም ዝገልጹ ክቡር ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ንዝተላዕለ ሕቶ ሓቆፋይነት መበገስ ብምግባር ዝነበረ ምድላው ክቡር ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ የዘኻኽሩ ብዝገበርናዮ እንዓግብ ብዘይምዃንና ኣሳታፋይነትና ኣድማሱ ከስፍሕ ፖለቲካዊ ውዳበታት ኣፈላላየት ብምጽባብ ክትዋደዱ ተትኽእሉ ዝብል ማዕዳ ኣቕሪቦም እዮም በቂ አይደለም ምንፈልገው ያካተትን እኹል አይኮነን ጠለባት እንደሐቆፍና ዝሐሸት ኢትዮጵያ ግህርቲ ምግባር እንበር ናይ ብልጽግና ኢትዮጵያ መፍጣር አይኮነን መባጽሕና ዘይኮነን ምቅስቃስ ብስሉጥ ክንገብር እንተባሃግናውን ውዳበታት ተዋሂዶም ትርናዓት ኮይኖም ሐሳቦም ሰሪዖም ክንደ ምምጻ ከምታ አንቶ ዝተገንዘብኩምዎ ብቁጽሪ ኣዝዩ ብዙሕ ፓርቲ እዩ ዘሎ ኩሉ ጠለቡ ድማ ድሕሪ ውዳበ አቦ መንበርነት ምብሓት እዩ አቦ መንበራት ኩሎም ናአክብ እንተይልና ሕዚ ኣብዚ ዘለኹም እኳ ሱሳ ሰብዓት ጽጉዕ ኢኹም ካቢኔ ኢትዮጵያ ድማ ከምቲ ትፈልጥዎ እስራኤል እቲ ካቢኔ ብፍጥረቱ ክሽከምና ይኽእልን እዚ ኣጸጋሚ እዩ ምውዳድ እንተኽኢልና ግን ምስ ዝነሓንሑና ሰባት ንምስራሕ ዝዓግተና ምንም ነገር የለን أبينهم كفال علم مسل مسلات عتقاو قال سزبهال يلن بمبال زغلصو قداماي منستر أبي مسل أبي مخبر حق كم زدر خبريهم سرع قرض زلو بوليتيكا وقال سمغبر طلب نمملا بحتاو منقد مخانو يبرهمو ديموكراس اندا طلبخا حيل متقام بحد نمخاد زغبر صحاري متحواس دم بحساب زربو مخانو حبيروم منقد قال سمنصار نهاجر زربح مخانو ملختي احلفهم سمت بسلام انت تعيمونا بسلام انت زي توحيدولنا حيل خنتك ميزانا وسلازي كونه نحنا ون بعقن زرخبنا يا حبريتا عرسنا نفتشينا اسخاتكم ون وشتكم ازريو فلالاي بوليسي انتلنا ون اب ايثيوبياونتن ايثيوبيا اب مهناصن امنا زتفلالاي دليت زيبلنا خنكون غبويو እዚ ክፍጸም ዝኽእል ግን ብሕታዊ ስልጣን ምጥቃም ሓይሊ ናይ መንግስቲ ምዃኑ እንተ ኣሚንና እዩ محياش حق منجست تمت وحطوتها تلعيلو إزين بينتنا إن عمو يخوني ببينتنا تساليدنا حق منجست إثيوبيا مخانو تريفو حق منجست بلتسكنا كخوني يمو تساتفو بوليتيكا ودابتاتن محبر سبنا كاتيتنا نعمو يخون زبل ملسي توهيبو يو بلتسكنا بماجوريتي بلتسكنا أبي مرحنة عبلا لاي دمت سلازلو كلتا سيسو والسانتات بايتان دات حازة زي تعامو كغير خيليو تسخاتكم كي تماياتكم نهاتكم حساب كي تتأمبرو استفلالي كفال محبرسب كي ساتفنا عن تغييرنايو حق منجست إثيوبيا أي خونن نهاتنا أي خون أزي سناي أي سعفن مسخاتكم تتصنبيرنا أبقند عندي زعباتات كستخاخلو زقبؤم حق منجستو عنقصات مستخال دلواتنا زي ناتنا قوامونيو أب كل تجري زلوا من شيء ناب سلام وهيوتك متس حجز منجستي تصب مهلاون بيت عيوتات منجستي بوليتيكا وطلبات مسارات بزجور ومن قصاصات تحسد حقي يربو مهلاو أبت مدرخ تلعيلو يوم
زين عدقام ሚኒስትር ንግድን ዞባም ትእሳርን ዶክተር ካሳሁን ጎፌ ስምምዕነት አህጉራዊ ናጻ ዞባ ንግዲ አፍሪካ ንምዕዋት ኢትዮጵያ እጃማ እናተወፀት ትርከብ ኢሎም እቶም ሚኒስትር ነዝበሉ ሕብረት አውሮፓ ኢኮትሬድ ዝተባሃለ ፕሮጀክት አበ ኢትዮጵያ ብዝጀመረሉ እዋን እዮም ን4 ዓመታት ጸንሐን 6 ሚሊዮን ዩሮ ፈንድ ዘለዎን እቲ ፕሮጀክት بحجز حبرة أوروبا تجمرا تخون نقطة ومقصقص إثيوبيا زحج يوم دكتور كاسون غوفي أبت مرها قبل مجمر 5 حبرو إثيوبيا تنحنا حيت مكاتة قتالنا تزلوا من قط أباو ممرحي بمتجبار عود مقصقصنا قبل تركب قط أباو تمرات الزوبا قهدن خون هجراو كوميتي تجبرا بمتياش الناس راحت كم زخونات بمقلات حبرة أوروبا علاوز قبرو إيكوتريد بروجكت أول نت كيدي زحج زيلهم أمباسادر حبرة أوروبا بإثيوبيا صوفي إيميس برجر ات بروجكت اب متنخار عقم زفر ولقه ممرح النقدي متحاز اهغراو سممعنات كمون زباو طمرات نقدي اب معباي كم زدهب تزاربن زينات صايم اسرائيل متقعت درون متقعتي دون تزيبيلا اب غداي نيوكلير عين زراربن كتبل إيران قليتام منستر قدات وطاي إيران عباس أراغتشي مسناي فرنساي جرمنن إنجليزن مزنوم نمزراب ناب جينيفان مبرار آبستدالو الأوانيو فلما متقعت إسرائيل تطو كبل كم زقباء نمنقستاو تلفزيون إيران زقلتهم أراغتشي أب مراها قبري نيوكلير إيران زلو قوانت إن مرقا مس سلستين هاقرات منستر قدات وطاي نمرخاب سويزرلاند آتيوم اللوم كوين قنا أراغتشي نمنقستاو تلفزيون إيران نابزهب وريتو إسرائيل أبلع هاجرهم اتجبروا متقعتي دون تزيبلا نمزرراب دلو خمسة يكون قليت أميم أبا جنيفا بزقبر زاتس تساتوفو منيسرات قدات وطاي إنجليز ديفيد لامي حاموس مثل على سمز يونايتد ستيتس أبا واشنطن دحر من رخابهم ما بزغزول خلال التسامونات دبلوماساوي مفتحن ممساء كنسرحين ايلوم ماد زينا قدم مززامو قند نقطات زينا أمرار حاز تفلاليو بوليتيكا بارتات مسك قدماي منستر دكتور أبي أحمد زت الساليتوم